बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद व सलाम की नादिर व मकबूल किताब अवाइलुल खैरात तालीफ़ मोहम्मद अब्दुल गफ़ूर ख़ान नामी। अल-हिज़्बुल ख़ामिस फ़ी यौमिस्सुलसा, पाँचवां हिज़्ब बरोज़ मंगल। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन कमा सल्लैता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन कमा बारकता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। व सल्लल्लाहु अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन सम्माहुल्लाहु सुब्हानहु अर्रऊफुर रहीम। वस्सलातु वस्सलामु अला कुल्लि सहाबतिल बररतिल किराम व अला उम्मतिही अल मरहूमति अजमईन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व आलिही कमा सल्लैता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व आलिही कमा बारकता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम व सल्लल्लाहु अला सय्यिदिना मौलाना मुहम्मदिन व आलिही व सल्लम व सल्लल्लाहु अला सय्यिदिना व मौलाना अहमद व आलिही व सल्लम व सल्लल्लाहु अला सय्यिदिना व मौलाना नातिक़िम व आलिही व सल्लल्लाहु अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व आलिही व सल्लम व सल्लल्लाहु अला सय्यिदिना व मौलाना अहमद मुहम्मदिन व आलिही व सल्लम अल्फ़ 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 मर्रतिन बिअदद कुल्लि ज़र्रतिन व बिअदद कुल्लि क़तरतिन मिनल माइल बारिद मिन सहाब फ़ैज़ानिल क़ुद्स वल मलकूत अला क़ुलूबिन नास लिमन अताहुम बिस्सलाम वत्तस्लीम व मन अता बिक़ल्बिन सलीम फ़ी यौमिल हश्र व फ़िल यौमिस सक़ीम। या रब्बल आलमीन व या रब्बल अकरमिल अकरमीन व या अरहमर राहिमीन। आमीन आमीन आमीन। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन अलिफ़ लाम मीम साद व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन हामीम ऐन सीन क़ाफ़ व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन काफ़ हा या ऐन साद व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन तासीन व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन तासीन मीम व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन ताहा व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन यासीन व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मदनी व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल अरबी व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल यसरबी व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन मदीनतिल इल्म व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मसीह व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल फसीह व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन साहिबिल जवामिअल कलम व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मुतरफ़्फ़िअद दरजात व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मुकर्रम व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मुक़द्दस व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मुस्तग़फ़िर वल मुस्तग़नी व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मुस्तक़ीम व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिनिल मुशफ़्फ़अ वश्शफ़ीअ वल मुतशफ़्फ़अ व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिल मुताअ वल मुती वल मुअती व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिल मुज़फ़्फ़र वल मुअज़्ज़ज़ वल मासूम व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिल मुअल्लिम वल मुअल्लम वल मुअलिन वल मुअल्ला व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिल मुक़्तफ़ी वल मुक़फ़्फ़ा वल मकीन व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिल मिफ़्ताह व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिल मिफ़दाल वल मुफ़द्दल वल अल मुतफ़द्दल व आलिही। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिल मुल्क़िल क़ुरआन व आलिही।
اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المنادي وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المنحمنا وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المنير والمؤتمن وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الأمير بالله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد أتقى الناس وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الأجود وأجود الناس وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الأحد الأحسن وأحسن الناس وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الآخذ بالحجزات والآخذ الصدقات وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الآخر الأخشى لله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد أذن خير أرجح الناس عقلا وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد أرحم الناس بالعيال وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الأظهر الأسلم أسلم الناس وأشجع الناس وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الأصدق في الله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد أطيب الناس ريحا وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد العز الأعلى الأعلم بالله وأكثر الناس طبعا وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الأكرم أكرم الناس وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الإمام الآمر وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد أول من ينشق عنه الأرض وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد البليغ البالغ البيان وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد التالي التنزيل وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد ثاني اثنين وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الجبار الجد الجواد الجامع وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الخاتم الحاشر الحافظ الحاكم بما أراه الله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الحائد بأمته عن النار وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الحفيظ الحق الحكيم الحليم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الحماد الحمطايا الحمياطا وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الخادن لمال الله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الخاشع الخاضع الخالص وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد خطيب الوافدين على الله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الخليل خليل الرحمن خير العالمين طر وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد خير هذه الأمة خيرة الله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد دار الحكمة الداعي إلى الله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد دعوة إبراهيم ودعوة النبيين وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الذاكر الذكر ذكر الله وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد ذي الخلق العظيم ذي الصراط المستقيم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد ذي القوة ذي مكان ذي فضل وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد ذي المعجزات ذي المقام المحمود ذي الوسيلة وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الواضع الرضي الراغب الرافع وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد راكب البراق وراكب البعير وراكب الجمل وراكب الناقة والراكب النجيب وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد رحمة الأمة رحمة للعالمين وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد الرفيع رافع المراتب رفيع الدرجات وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد روح الحق روح القدس وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الرؤوف
وركن المتواضعين وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد زعيم الأنبياء وزين العباد زين من وافى القيامة وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الزمزمي وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد السميع السلام وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد سيف الله المسلول وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد سيد الفريقين وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الشارع الشكور الشمس الشهيد وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الصابر الصاحب الصادق الصبور وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد صراط الله الذين أنعمت عليهم والصراط مستقيم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الصفة الصفي الصالح وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الضارب بالحسام والمسلوم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الضحوك وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد طاب الطيب وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المظفر والمظفر والظاهر وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد العادل العظيم العافي وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد العديد العطوف العفو الحليم العلي عين الغر وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الغالب الغفور الغني الغيث الغوث الغياث وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الفاروق وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الفاتح النور وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد القاسم القاضي القانت وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد القائم القطال القتول وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد القصم والقثوم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد القريب القمر القيم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الكفيل الكامل كافة للناس وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الكريم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد اللسان وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المأمول الماجد الماحي وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد ما ذم زواله. اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد المبين المتين وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المتبتل المتسم المتربث المخصوص وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المترحم المتضرع المثبت وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد المتهجد المتوكل المحلل المعرض المحرم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد المخير المختار وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد المتبى المرتضى وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المدني ومدينة العلم وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المترفع الدرجات وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المرء المروءة المزكي وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المصباح المصارع المصافع وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المشاور المشير وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد المجاب المجيب وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الناسخ الناي وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الواسط الواسع الواضع الواعد وآله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الهادي الهاشمي وآله. وصلى الله على جميع الصحابة والأزواج الطاهرات
وأزواجه وذرياته إلى يوم الدين وعلى كل أوليائه وأمته إلى يوم الحشر والنشر أجمعين. وصلى الله على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين.